السلام علیکم ورحمۃ اللہ۔ قبلہ شاہ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، شکر، فرسٹ کلاس۔ تعارف کرو۔ سید جعفر حسین شاہ صاحب سئیں، شاہ سلطان، بسو شاہ دربار دے۔ اے ساݙے مرشد ہن سئیں، انہاں دی محبت ہے سئیں، میں غریب کنے، میں انہاں دا غلام ہاں سئیں، مرید وی ہیں سئیں دے۔ تے سئیں دی خصوصی محبت وی ہے، شفقت وی ہے ساݙے اتے۔ اے سب محبت دل دے وچ انہاں جاہ ݙتی ہے، انہاں دی محبت ہے ساݙے اتے۔ حضور میرے قبلہ علامہ قاری حافظ محمد اقبال صاحب، اے ساݙے پوری مزاری مارکیٹ دے وچ تقریباً کوئی کم و بیش کوئی 100، 150 دکان ہے۔ تے ہوندے وچ 20 توں 25 دکاناں ہن جتھاں اے استاد صاحب ماشاءاللہ تشریف گھن ویندن۔ تے بچیاں کوں تعلیم وی ݙیندن، نماز دی تعلیم وی ݙیندن، قرآن پاک دی تعلیم وی ݙیندن، نال دین دے حوالے نال کوئی وی مطلب چیزاں جیڑھا پتہ کائنی، ظاہر ہے اساں وی سب کوں پتہ کائنی۔ اساں ایݙی لائف مطلب میں ایم کام کیتی ہے، لیکن اے کہ دین دے حوالے نال اساں کینسے سکھے۔ تے استاد صاحب دی محبت ہے کہ مطلب ہک ہک دکان تے ونڄ تے خود آ وزٹ کر تے پڑھیندن، سمجھیندن۔ اور سب توں مزے دی ڳالھ ہے، کوئی چارجز کائنی، کوئی پیسے کائنی، فی سبیل اللہ۔ اے استاد صاحب دی میں سمجھدا ہک دین دے حوالے نال نا بڑی ہک نمایاں خدمات ہے۔ تے اللہ پاک انہاں کوں مزید ترقی ݙیوے، کامیابی ݙیوے، اللہ پاک انہاں کوں جزائے خیر ݙیوے۔ تے اساں استاد صاحب کنوں مزید اپݨا تعارف گھنسوں۔ حضور اپݨا اقبال حسین قادری اپݨا ناں ہے، ضلع راجن پور شہر سٹی دے رہݨ والے ہیں۔ پچھلے کوئی الحمدللہ 24 سال توں سلسلہ ہے قرآن پاک پڑھاوݨ دا، امامت خطابت دا۔ ہݨ پچھلے کوئی سال 2 سال توں ضلع راجن پور شہر دے وچ کم کریندے پئے ہیں۔ پر دوستاں نال سلام علیکی تھئی ہے۔ میں نماز، میری وت عادت ہے جتھاں ݙو چار بندے بیٹھے ہوون تاں میں پچھ کے تے یار نماز سݨا چا، کلمہ سݨا چا، اے محبت ہوندی ہے۔ ہک ݙو نوجوان کوں سݨے سے تھوڑی کمی کوتاہی ہے۔ بس اوں ہک جوان کوں شروع جو کیتے، الحمدللہ جو ہݨ ماشاءاللہ کوئی 15، 20 نوجوان جیڑھے ہن نماز وی دہرا ڳئے، بہتر کر ڳئے اور کلام اللہ قرآن پاک وی پڑھدے پئے۔ تے ہݨ میں انہاں کوں سبق ݙیوݨ آ، سݨیا بھئی شاہ صاحب آئے ٻیٹھن، سید چلو تہاݙی زیارت تھئی ہے، بڑی خوشی تھئی ہے۔ تے ساݙے واسطے دلی دعا فرمیسو انہاں دے کاروبار واسطے، اور اللہ میکوں وی دین دے اتے استقامت ݙیوے۔ صحیح معنی جیڑھا اللہ تعالیٰ دے رسول دا پیغام ہے، اوکوں ݙوجھے دوست تک پڄاوݨ دی توفیق عطا فرماوے۔ دعا خیر فرمیسو۔ میری دکان دا تعارف کرا۔ جی۔ آمین۔ اللہم آمین۔ آمین۔ اللہم آمین۔ اے جو تھوڑا جیہا دکان دا وی ویو ݙے چا۔ اللہم آمین۔ سبحان اللہ والحمد للہ۔ اللہم آمین۔ سبحان اللہ وبحمدہ۔ صلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ وصحابہ۔ لا الہ الا اللہ۔ فرمائے دکان کوں، آپ کوں، آپ دے دعائیں دے طفیل میرے اتے اللہ تعالیٰ کرم فرماوے۔ آپ دی نگاہ کرم میرے اتے رہ ونڄے۔ تے اللہ تعالیٰ تہاݙے بچے کوں، تہاݙے پورے خاندان تے رحمت فرماوے۔ آمین۔ تہاݙے ضلع راجن پور بلکہ پورے پاکستان تے رحمت فرماوے۔ آمین، آمین۔ تے اے دکان تے اللہ تعالیٰ برکت۔ محمد جعفر، سید محمد جعفر شاہ، دربار مسجد بھنڈ امامی مشہور ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ میرے یوٹیوب چینل ݙیکھݨ والے سارے بھراواں کوں حسنہ چیز دا سلام۔ ماشاءاللہ، اڄ اساں دکان بھائی ابرار احمد موبائل شاپ دے اتے حاضری ہے۔ تے انہاں دے مرشد قبلہ محمد جعفر۔ محمد جعفر شاہ صاحب پار توں تشریف گھن آئن۔ ماشاءاللہ، انہیں دعائیں وچ ساکوں یاد کیتے۔ میں تمام یوٹیوب چینل ݙیکھݨ والے کوں اپیل کرنا، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو اور ساݙے واسطے دلی دعا کریسو۔ اللہ تعالیٰ صحیح معنی دین اسلام دی پہچان نصیب فرماوے اور دین الاسلام دے نال آخری ساہ تک ان نال وابستہ رکھے اور انہاں سادات گھرانے دی شفقت اور انہاں دا سایہ تا دیر تک اساݙے سراں تے قائم دائم رہے۔ دعا ہے اللہ تعالیٰ ہر مسلمان کوں آل رسول دا احترام نصیب فرماوے اور انہاں دے زیر انٹر دے اندر ساکوں کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔